خدا خوف نڀائي. بول سياور رام چندر ڪي جئي. هن ڪانڊ ۾ شري رام چندر جو سمنڊ تي پل ٻڌائڻ، لنڪا تي چڙهائي ڪرڻ، لڇمڻ جو مورڇا ٿيڻ ۽ ميگهناٿ ڪنڀڪرڻ ۽ راوڻ جو مارجڻ، شري رام چندر لڇمڻ جو سيتا سميت ايوڌيا ڏانهن موٽڻ ۽ ٻي ليلا. شلوڪ، تريتا يگ ۾ رام چندر الڳ وڏو اوتار. پٿر تاريا، پٿر تريا سمنڊ ۾، ڏسو ايشور جو اسرار. راوڻ دشٽ مري ويو، پاپيء جو پروار، هيما پاڻ هري ڪرتار، ٿو لوڪن ۾ ليلا ڪري. بول سياور رام چندر ڪي جئ. وينتي، هي منهنجا پرم پيارا ديالو پتا، مان توهان جو ننڍڙو ٻالڪ، تشن، تش، ٻيا سڀيئي، آسرا ڇڏي توهان جي ئي شرڻ ۾ آيو آهيان. منهنجو هردو توهان جي درلڀ توهان جي درلڀ درشن ڪرڻ لاء اڌير ٿي رهيو آهي. منهنجا ٻئي نيتر توهان جي سچي آنند ۽ الوڪڪ سوڀيا ڏسڻ لاء به ٿڌو ڇڻڪار ڪري هردي روپي زمين کي صاف ڪري رهيا آهن. بي سريلو گلو توهان جا سندر سندر مڌر گيت ڳائي پريم جا پرلاء ڪري رهيو آهي. منهنجو هن سرير روپي پراڻي ڪٽيا ۾ اچي پنهنجو واسو ڪيو. مون پريما ڀڳتيء جو پاڻي سرل ۽ سچي ڀاو سان اکڙين روپي ڪٽورين ۾ ڀاو سان ڀري رکيو آهي، جنهن سان مان توهان جا چرن ڌوئي چرڻامرت وٺڻ لاء بيچين ٿي رهيو آهيان. ڪرپا ڪري هي منهنجو ڪٺن ڪشالو سڦل ڪريو. پنهنجن چرنن ڏانهن پريت پريم وڌائيندا رهو ۽ منهنجا سڀئي گناهه معاف ڪريو. مون کي پاڻ سان ملائي وٺو. مان ڀٽڪي ڀٽڪي ٿڪجي پيو آهيان. مون کي هٿ کان وٺي هن سنسار ساگر مان تاري وٺو. اها تش وينتي هن داس جي قبول ڪريو. بول سياور رام چندر ڪي جئ. پرارٿنا، مها ديو جو ڪام ديو کي جلائڻ وارو ۽ ڪال روپي متوالو هاٿيء کي هٽائڻ لاء سنگهه سمان آهي. چندر سمان ڇاتيء وارو، مرگشالا جا وستر پهريندڙ، جو ڪال سمان ڀينڪر آهي، جنهن جي گلي ۾ نانگن جون مالائون پيل آهن، پوتر گنگا ۽ جمنا جنهن جي مٿي مان وهي ترلوڪيء کي پوتر ڪري رهي آهن، جنهن جو درشن سڀنين کي درلڀ آهي، انهيء ڪلياڻڪاري ڀولاناٿ کي مان گهڻو پريم، سڪ ۽ شرڌا سان نمسڪار ڪريان ٿو. بول شنڪر ڀڳوان ڪي جئ. ڪٿا جو آرنڀ، سمنڊ جا اهي وچن ٻڌي ديالو رامچندر جامونت کي چوڻ لڳو ته اي منتري! هاڻي باقي دير ڇاجي آهي؟ جلد سمنڊ جي مٿان پل ٻڌو ته سينا پار هلي دشٽن جي دل کي ناس ڪري. ڪري. جامونت چيو ته پرڀو! توهان جو نالو ئي هڪ اهڙيء اهڙي ته پڪي پل آهي، جنهن تي چڙهي سڀيئي جيو سنسار روپي مها ساگر تري پار پون ٿا. توهان جي پرتاپي روپ اگنيء سمنڊ کي ته اڳي ئي سڪائي ڇڏيو هو، پر لنڪا جي استرين روڌن ڪري اکين مان جل جون بونديون وهائي وري سمنڊ کي ڀري ٽمٽار ڪري ڇڏيو، جنهن ڪري سمنڊ جو پاڻي هاڻي کارو ٿي پيو آهي. ايترو چئي جامونت پرڀوء جي پيرن تي ڪري پيو ۽ نل ۽ نيل ٻنهين ڀائرن کي سڏي جامونت چوڻ لڳو ته هي وير وانرو! هاڻي پرڀوء جو ڌيان هردي ۾ ڌاري سمنڊ جي مٿان پل ٺاهڻ جو ڪم کي لڳي وڃو. توهان کي ڀڳوان جي ڪرپا سان ڪا به تڪليف درپيش نه ايندي. هي بهادرو، پهاڙ، پربت، وڻ، درخت ۽ پٿر گڏ ڪري هڪ هنڌ ڪٺا ڪندا وڃو. فقط حڪم ملڻ جي دير هئي. ها ها هو هو ڪندا ڪم کي چونبي ويا. جهٽ پٽ کيل ۽ تماشي وانگر وڏا وڏا پربت پهاڙ پٽي ۽ وڻ جڙ ۽ وڻ جڙن کان اکاڙي ڀيترن ڀترن جون ڀريون کڻي، پٿرن جون ڀريون، ڀترن جون ڀريون کڻي اچي نل ۽ نيل جي اڳيان سٽيندا ويا، جي انهن پهاڙن جي ڇپن کي کينوء وانگر کڻي جهٽيندا پئي ويا. بول سياور رام چندر ڪي جئ. ايڏي شڪتي ڌن ۽ مها کيپڪ جڏهن ئي. ويجهڙائيء وارا سڀئي پهاڙ اچي ويا، تڏهن جامونت انهن کي چيو ته اتر پاسي وارا پهاڙ کڻندا اچو. سڀئي بانر هوا وانگر اڏامندا پربتن جا پربت کڻندا ٿي آيا. اڄڪلهه ڪوئي به اهڙي مشين نه ٺهي آهي اڃا تائين جو ايتري اسپيڊ ۾ وڃي ڪري پهاڙ ۽ پٿر کڻي ڪري ڪري سگهي ڪم. ايڏي اسپيڊ ۾ پل ٻڌي وڃي. ڪاڪ گسٽي چوڻ لڳو ته اي گرڙ! مان توکي هڪڙي عجيب ڪٿا ٻڌايان ٿو. تون ڪن لائي ٻڌ. مهاوير هنومان جڏهن اتر دشا ڏي پربت کڻڻ جي ارادي سان ويو، تڏهن گوورڌن پربت کي کڻڻ لڳو. قول سياور رامچندر ڪي. جو 60 جوجن اوتائو هو، سمير پربت جي چوٽيء مثل هو. جڏهن هنومان انهي پربت کي کڻڻ چاهيو، تڏهن اهو پربت کڄي نه سگهيو. ڏسو، پرماتما جي ليلا جو هنومان ستن سمنڊ سميت پرٿويء کي هڪ هٿ تي کڻي ٿي سگهيو. ان کان گوورڌن پربت اچري نه سگهيو. هنومان کي ڏاڍو غصو لڳو ۽ پڇ مٿي کڻي پربت کي ڪاٽڻ جو ارادو ڪيائين. تڏهن گوورڌن براهمڻ جو روپ ڌاري هنومان کي اچي چوڻ لڳو ته اي انجني پتر! منهنجا وڏا ڀاڳ آهن جو تون مون کي پرڀوء جي درشن ڪرائڻ لاء کڻي ٿو هلين. مان پنهنجو جنم سڦلو ٿو سمجهان. تون مون کي پل جي ڪم ۾ لڳائيندين، انهيء ڪري منهنجو جيون سڦل آهي. هنومان خوش ٿي گوورڌن پربت کي پڇ سان کڻي ٻڌو، پر جڏهن وندراون وٽ پهتو، تڏهن شري رگهوناٿ جيء جي قسم جو آواز ڪن تي پيس. هڪدم پربت اتي ئي رکي ان کي ڌيرج ڏيئي هنومان رام جيء وٽ آيو. رام جي هنومان کي چيائين ته تو جو گوورڌن پروت کي وردان ڏنو آهي ته مان توکي پرڀوء جو درشن ڪرائيندس، سو تنهنجو اهو ڪرم مان دوآپر يگ ۾ پورو ڪندس. ست ڏينهن ست راتيون انهيء پربت کي ڇٽيء وانگر هڪ چيچ تي کڻي ڏيندس. هاڻي پل جو ڪم تيار ٿي ويو آهي، تنهنڪري وڌيڪ سامان جي ضرورت ڪانهي. هاڻي گوورڌن پربت کي ڌيرج ڏيئي اچ. هنومان پرڀوء جي آگيا مڃي ائين ئي ڪيو ۽ ٻين سڀني بانرن هٿن ۾ جهليل پهاڙ جتان جو تتي کڻي ڦٽا ڪيا، جنهن ڪري پهاڙن جون قطاران بڻجي پيون ۽ پل ٺهي راس ٿي وئي. بول سياور رامچندر ڪي جئ. سڀ جوڌا هيا، وڏا وڏا طاقت وارا. يعني هنومان گوورڌن پروت جي مهما انهن جي مٿان آهي. تريتا يگ کان سيبڪ پورو ٿيو. ٻانهن جي سندر ۽ ساراهه ڪرڻ جهڙي رچنا ڏسي پر پرڀو جن فرمايو ته هي اسٿان تمام سندر ۽ رمڻيڪ آهي، تنهنڪري هن جاء تي مون شنڪر جي اسٿاپنا ڪندس. ائين چئي چؤطرف باندرن جون ٽوليون موڪلي. باندرن جون ٽوليون موڪلي گهڻي ئي رشي مني گهرائي اتي شنڪر جي اسٿاپنا ڪئي. ۽ هن طرح شنڪر جي استتي ڪرڻ لڳو. بول شنڪر ڀڳوان ڪي جئي. استتي شنڪر جي، جئي شو شنڀو ڀولاناٿ، جئي شو شنڀو ڀولاناٿ. جٽا جٽا ۾ رنگ براجي، ڀمر شوڀي هاٿ، جئي شو شنڀو ڀولاناٿ. ديهي سرپ گلي منڊ مالا، ارڌ چندرما ماٿ، جئي شو شنڀوناٿ. پاروتي تيري سنگ براجي، ڀنگ ڌتورا کاڌ، جئي شو شنڀوناٿ. تون ڏک هرتا سڀ سک ڪرتا، بلد سواري ساٿ، جئي شو شنڀو ڀولاناٿ. ڪرپا ڪيجي درشن ديجي، ونئه ڪري رگهوناٿ، جئي شو شنڀو ڀولاناٿ. ڀڳت جنن تي تم پٺ پالڪ ڪيجي، موڪش ناٿ، جئي شو شنڀو ڀولاناٿ. اهڙيء طرح شنڪر مهاديو جي استتي ڪري پرڀو چوڻ لڳو ته مون کي شنڪر جهڙي ٻي ڪا به پياري وستو ڪانهي، جيڪو منهنجو ڀڳت ٿي ڀولاناٿ سان وير رکندو، تنهن جي ڪا به ڪامنا پورن نه ٿيندي. جيڪو شنڪر جي شيوا شرڌا سان ڪندو، سو جنم مرڻ جي چوراسيء کان ڇٽي مڪتي پد پائيندو. بول شنڪر ڀڳوان ڪي جئي. وردان ڏئي ڇڏي. سياور رامچندر ڪي جئي. شنڪر جي پاٺ پوڄا کان واندو ٿي انهيء اسٿان جو نالو راميشور رکي ديالو رامچندر نل نيل انجنير ۽ ٻين بانرن جي جفاڪشيء سان ٺهيل پل ڏاڍي پرسنتا سان ڏسڻ لڳو ۽ گد گد ٿي چوڻ لڳو ته جيڪو هن منهنجي ٺهرايل پل جو درشن ڪندو سو هن ڏک روپي سنسار کان پار تري هڪدم وڃي ويڪنٺ وسائيندو. بول سياور رامچندر ڪي جئي. ڀڳوان رامچندر جا پوتر ڪندڙ وچن ٻڌي رشي مني ڏاڍو پرسن ٿيا. مهاديو چوڻ لڳو ته پاربتي! ڏس، پٿر جيڪي پاڻيء ۾ پاڻ ٻڏي وڃن ٿا ۽ ماڻهن گڏ ۽ ساڻن گڏ جيڪي به هجي ان کي به ٻوڙي ڇڏين ٿا، سي رگهوناٿ جي ڪرپا سان انهن کي تارڻ لاء جهاز بڻجي پيا آهن. اها مهما نه پٿرن جي آهي، نه سمنڊ جي، نه ڪي بانرن جي، اهو سارو پرتاپ شري رامچندر ڀڳوان جو آهي. جئي سياور رامچندر ڪي هو جئي. ڊائريڪٽ آهي، جتان چاهي اتان پل ٻڌي سگهي ٿو. دورو پرڀو جي پرتاب سان ڪرم پتر ساگر ماهي، ڀڳت جڳت مڪتي ملي، شڪ ان ۾ ڪجهه ناهي. ڀڳت جڳت مڪتي ملي، شڪ ان ۾ ناهي. ڀڳتي به ملندي، جڳتي به ملندي ۽ مڪتي به ملندي. هي پارپتي! جيڪي مها مورک جيو اهڙي ڪروڻا جي ساگر شري رامچندر کي ڇڏي ٻين کي ڌيائين ٿا، سي ست، سي مت جا مريل مها چنڊال آهن. مان، مطلب ته پل جي جوڙڪ پسند ڪري رامچندر سڄيء سينا کي انهيء پل تان رهڻ هلڻ جي آگيا ڏني. تڏهن مها سوربير جوڌا گرجنائون ڪندا انهيء راميشور جي مها سوهنين پل تان هلڻ لڳا. مگر مڇ، واڳو، سرپ، مڇيون ۽ ٻيون انيڪ سمنڊ جون بلائون پاڻيء مان منهن ڪڍي ڀڳوان رامچندر جو درشن ڪرڻ لڳيون. اهڙيء طرح سڄي سينا اچي پار پهتي ۽ پرينء ڀر اچي پنهنجا تنبو کوڙيائون. سڀني بانرن کي ڀڳوان آگيا ڏني ته خوب ڦل ڦول ڇڪي کائو. بانرن انهن کي منع ڪيو. بول سياور رامچندر ڪي جئ. اهو ڪٽيل آ.